ڪنوار. ها ممي. ڪنوار، هاڻي مان ٿڪي پئي آهيان، هاڻي مان کان گهر جا ڪم ڪانه ٿا ٿين ڪنوار، منهنجي گوڏن ۾ ڏاڍو سور آهي، هاڻي تون ڪم ڪر گهر جا. نه ممي نه، مان ته ڪم ڪونه ڪنديس. وڃي مائي رکو. پٽ. ها ممي. ڪنوار ته گهر جا ڪم ڪري ئي ڪونه ٿي، هاڻي ڇا ڪرون؟ ها ممي، چئو هاڻي ڇا ڪرون؟ مان وٽ هڪڙو آئيڊيو آهي. ها چئو. صبح مان گرم جي ٻواري ڪڍنديس، پوء تون اچي چئجان ڪي ممي مان ڪڍان ٿو، مان مونکي ڏيو مان ڪڍان تانجي گوڏن ۾ سور آهي نه ته ڪنوار کي ٿوري شرم ايندي ڪي منهنجو گهوٽ چئي ٿو مان ڪم ڪران ته هو چئيندي سامهون کان ڪي ڏيو ڏيو مان ئي ڪران ٿي ڪم کي. ٺيڪ آهي ممي، ڪرون ٿا ڪوشش. اڳلي ڏينهن. ممي، هي توهان ڇا پيا ڪرو؟ توهان جي گوڏن ۾ سور آهي نه؟ ڏيو مان ٿو ڪڍان ٻهاري، ڏيو مون کي ڏيو. نه بيٽا نه، مان ڪڍي سرنديس. نه نه، ڏيو ممي مان ڪڍان ٿو. نه نه بيٽا نه. ڇا توهان به ٻئي وڙهو پيا؟ هڪ ڪم ڪرو، هڪ روم مان توهان ڪڍو، هڪ روم مان ممي ڪڍي سندا.